میرسیم به درآمد دوم اشاق. سی کرون که علامتمون بود و فا سولی هم بعضی جاها اضافه میشه. سول فا سول لا لا سی لا سول فا سول لا سول فا می فا سول فا می ره می فا با فا سولی تکیهش می فا سول فا سول لا سی لا سی دو ره سی دو لا سی سولا. سولا انگشت اول خواسته، یعنی تو پوزیشن سوم فا سولی انگشت اول کم بیاد عقب‌تر با یارشه سول فا سول لا لا سی لا سول، خارج میشیم فا سول لا سول فا می فا اینجا به کار فا سول فا می ره می فا سول فا سولا سول انگشت اول پوزیشن سوم سول لا سی لا انگشت اول پوزیشن چهارم لا سی دو ره سی دو لا سی سول انگشت سوم سول لا. اینجا باید وارد پوزیشن چهارم بشیم، بزنیم لا سول لا سی دو ره سی دو لا، خارج شیم سولا لا سول لا سی دو ره سی دو لا سولا. دوباره اینجا پوزیشن داریم منتها پوزیشن پنجم لا سول لا سی، پوزیشن پنجم دو ره می دو ره سی دو لا سی لا، خارج میشیم تو پوزیشن چهارم. دوباره میریم اینو لا سول لا سی دو ره می دو ره سی دو لا سی، تو پوزیشن چهارم هستیم لا سی دو ره سی دو لا سول، خارج میشیم سول دو سی ره. باید اینو تو پوزیشن پنجم بزنیم که بزنیم دو سی ره دو ره سی دو لا سی سول، پوزیشن سوم سولا فا لا. سول انگشت سوم میتونیم باشیم بیرون از پوزیشن یا بیایم تو پوزیشن دوم، پوزیشن مختلف رو امتحان کنیم. برای پوزیشن سوم میزنیم سولا فا لا. بالای سی برامون 5 گذاشته، 5 که لا سی میره جلو دوباره برمیگرده عقب سولا سول فا به کار فا سول فا می ره می پس شد سول میره جلو سی لا سولا سول فا به کار می تا سر درآمد سوم.